قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی سورۃ اللیل وانگ و بلوچی ترجمہ کنگ بیت۔ ایشی ثواب پہ ہدامرزی بی بی عائشہ بنت دل مراد واسطہ۔ دعا کنیت کہ اللہ پاک بی بی قبرا پر نور بکاں و جنت الفردوس اعلی مقام نصیب بکنت۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والليل إذا يغشى، سوگند شپ وہدے مان پوشیت۔ والنهار إذا تجلى، و سوگند روچے وہدے روشنا بیت۔ وما خلق الذكر والأنثى، سوگند ہما ذاتے کہ نر و مادگی پیدا کتگ انت۔ إن سعيكم لشتى، بے شک شمے جہد وڑ وڑین انت۔ فأما من أعطى واتقى، ہر کس اللہ راہ وتی مال دات و چہ وتی پروردگار ترست۔ وصدق بالحسنى، و نیکیں گپے راست باور کتنت۔ فسنيسره لليسرى، گڑا ما ہم آئیے آسانیں راہ توفیق دیں۔ وأما من بخل واستغنى، و ہر کسا بخیلی کت و بے پرواہ بوت۔ وكذب بالحسنى، و نیکیں گپ، نیکیں راہ و رہبندی دروگ بند کتنت۔ فسنيسره للعسرى، گڑا ما آئیا تنگی و مشکل تہا مان کنیں۔ وما يغني عنه ماله إذا تردى، وہدے ما ہلاکت کپیت، گڑا آئی مال و دولت آئی ہچ کار نیت۔ إن علينا للهدى، بے شک راہ پیش دارگ مئے ذمہ انت۔ وإن لنا للآخرة والأولى، و بے شک دنیا و آخرت مئے دستا انت۔ فأنذرتكم نارا تلظى، بس ما شمارا ترسینیں یک جلوروکی آسیا۔ لا يصلاها إلا الأشقى، اشی تہا ہما مردم رونت کہ مزنیں بدبخت ببنت۔ الذي كذب وتولى، کہ آئیا دروگ بند کتا، چہ اللہ عبادتا دیم ترینتگ۔ وسيجنبها الأتقى، و چہ ای آسا ہما مردم دور دارگ بیت و بچارینگ بیت کہ مزنیں پرہیزگاری۔ الذي يؤتي ماله يتزكى، پاک بوگ ہاترا وتی مالا دنت۔ وما لأحد عنده من نعمة تجزى، آئی سرا کسی احسان نیست کہ آئی بدلہ دیگا انت۔ إلا ابتغاء وجه ربه الأعلى، بلے آ وتی بزرگ و مزن شانیں رب راضی کنگ خاطرا چوش کنگا انت۔ ولسوف يرضى، و زوت وشنود و کامیاب کنگ بیت۔ صدق الله العظيم. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.